الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ من واجہ برات و عزیزاں، مرچیگیں اے درس مئے حج ماہ کہ یا کہ عید ماہ کہ نوک پر بیگا آئیے، اشی بابت آئیں۔ اے دہیں روچانی شرف و دہیں روچانی فضیلت، دہیں روچانی اجر و ثواب، اللہ کرا اشانی قدر و قیمت باز سک۔ پرچی کہ اے روچانی تہا بلاہیں بلاہیں نیکیں عمل ہستاں۔ اللہ جل جلالہ قرآن مجید تہا اے روچانی قسم آوارت، سورہ فجر تہا، والفجر وليال عشر، والفجر وليال عشر، دہیں شپانی قسمیں، دہیں شپاں چہ مراد یعنی ہمے دہیں شپ روچاں کہ آ نوک پر بیت عید ماہ یا کہ حج ماہ۔ ہمے پیما اللہ تعالی قرآن مجید تا فرمانی، ويذكروا اسم الله في أيام معلومات، ہما روچ کہ آ معلوم آں، آہانی روچا اللہ رب العالمین ذکرا بکنے۔ آ معلومیں روچ ابن عمر، ابن عباس رضی اللہ تعالی عنہما فرمائنا کہ آ ہمے دہیں روچاں، یعنی اے دہیں روچاں کہ ہستیں باز اللہ ذکر کنگے۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث، أكثروا فيهن من التهليل والتكبير والتحميد، کہ اے روچاں اللہ ذکرا سک باز کنیت۔ کجا ذکر بباں؟ درستیں ذکر، بلے خاصتاً اے ذکر سک باز بکنیت۔ وتی زبانا اے ذکر باز بی، باز معنی ہمشیں کہ ہر وقتا دائما تئی زبانا ہمے بی، اے نہیں کہ روچے یک برے تو ہمے تکبیرات گوشتہ نہ، بلکیں اللہ حمد، اللہ تکبیر اور ہمے پیما تہلیل، لا الہ الا اللہ، اے ذکراں سک باز بکنے اے روچا۔ آئی ذکر طریقہ آ ہمشیں، یا کہ کجا طریقہ تو ذکر کنے، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ یا اے ڈولا، یا اے ڈولا تو اللہ اکبر، اللہ اکبر جدا جدا گوشے، الحمدللہ، الحمدللہ، یا کہ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ یعنی کجا طریقہ گوشے، آ کہ ہستیں ادا بیت۔ تو اے روچا زیادہ اے ذکر کنگیا۔ اے ذکر کجا ٹیما شروع باں؟ اے انچو کہ نوک پر بی، عید ماہ نوک پر بی، اولی نوکا بگر تاں کہ 13 گوشاں، سے روچ عید چہ بعد، تاں کہ مغربا پیسر، آخر روچ مغربا پیسر۔ اے تکبیرات ہر ٹیما گوشگیاں۔ اے تسبیحات، اے تحمیدات، اے تہلیلات ہر ٹیما گوشگیاں۔ ہمے پیما برات و عزیزاں، اے روچانی تہا عظیم یک روچے انچیں ہستیں کہ آئی ما گوشیں یوم عرفہ۔ عرفہ کجا روچیں؟ نہمیں روچیں۔ نہمیں روچ اے سکیں بلاہیں عظیمیں روچے، پرچے اے روچ ہما روچیں کہ حاجی حج ءَ اودا حج ءِ مستریں رکن ادا کناں۔ ہمے روچ بابت ءَ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اللہ جل جلالہ درستاں چہ گیشتر وتی بندہ جہنم ءِ آسا چہ آزاد کن۔ اے روچا مارا و شمارا ہرچی کہ حجا نہ ایں، آہانی بابت ءَ نبی صلی اللہ علیہ وسلم یک بلاہیں عبادتے گوشتہ، آ ہمشیں کہ روچگ بیگے۔ صیام یوم عرفہ، اے روچ، عرفہ ءِ روچ، نہمیں روچ، اے روچا روچگ دارگ، اے یک سالے ءِ گوستگیں گناہاں اور سالے ءِ دیم ءِ گناہاں اللہ جل جلالہ معاف کن۔ تو عرفہ ءِ روچ نہمیں روچے، نہمیں روچ ہما تئی وتی ملک ءِ مطابقا بدارے۔ وتی ملک ءِ مطابقا تئی نہمیں روچ کجامیں، ہما روچا بدارے۔ ہنچو کہ تو عید کہ بلاہیں حکمے، آ عید ءَ تو وتی مطابقا کنے۔ عید ءَ کس نہ گوشی کہ درست سعودی مطابقا بکنے۔ عید ءَ ہر کس وتی ملک مطابقا بایدیں بکن۔ خاص طور ہما ملک کہ آہانی مطالع نوک درآیگ و ایر روگ آ مختلف اختلاف باز۔ ہنچو کہ ما شما اے نمازاں وتی وقتا، ہنچو کہ روچگے مثلاً، روچگا ما بازیں جاگہ دنگا سعودیہ روچ ڈنائیں مثلاً، اے دگہ جاگہ ما پیسرا دبوج کنیں۔ ما نہ گوشیں کہ ما سعودی گوما دبوج بکنیں۔ تو وقتی کہ اے وقتا ما وتی مطابقا کنیں، ہمے ڈولا یوم عرفہ روچ ہم وتی مطابقا بی۔ اور یک دومی مسئلہ اشیں کہ ہنی نبی صلی اللہ علیہ وسلم بگوشی یوم عرفہ روچگ دارگ کہ استیں آ بلاہیں ثوابے۔ ہما زمانگا گوشتگی، یعنی 1400 سالا پیسر۔ آ زمانگا مثالے، اے بغیر چہ ہما کہ مکہ آ عرفہ زاناں، بلے اے دگہ مردم عرفہ روچا نہ زاناں۔ انی بغیر چہ سعودیہ، مثلاً 1400 سال پیسر۔ نی کس نہ زانتا کہ مرچی سعودیہ نوک پر بتا یا پر نہ بتا۔ اخبارے نہ، نیوزے نہ، دگہ انٹرنیٹ نہ، دگہ چشیں سہولتے بتا۔ ہر یکے شتا حج واسطہ سالے یا سالے پیسر، 6 ماہ پیسر درتکا شتا، مردم نہ زانتا کہ باریں کدی واپس کیتے یا نیتے۔ یعنی یا حکمے کہ آ عام بہ بی درست دنیا واسطہ، مسلمان واسطہ، آیا نبی صلی اللہ علیہ وسلم گوں حجا، گوں یعنی مکہ مطابقہ بندوک نہ کن۔ پرچے کہ محال ایں آ زمانگا، یعنی ناممکن چیزے کہ آ مردم بزاناں کہ واقعی مرچی عرفہ روچا حاجی عرفہ روچ مرچیگیں یا کہ بانداتیں۔ ہر کس وتی ملک مطابقہ، ہر کس وتی ملک مطابقہ بدارتی۔ تو عام چمو واسطہ مرچیگیں دورا ہوں ہمے حکم ایں کہ عرفہ نہم روچیں اور نہما ہر کس کہ اسیں وتی مطابقہ بداری۔ اور ہمے پیما برات و عزیزاں، اے دہیں روچانی توکا یکے، یک روچے قربانی روچے، کہ قربانی روچ ہما روچ ایں کہ اعظم الایام عند اللہ یوم النحر۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ابو داود حدیث ایں کہ مستریں روچ، عظمت تریں روچانی توکا یک روچے اللہ کرا یوم النحر ایں، آ کجام ہما روچا کہ یوم النحر قربانی روچ ایں۔ چدا چہ معلوم بی کہ قربانی بلاہیں یک فضیلتے، بلاہیں عبادتے۔ ہمے پیما ہمے روچانی تہا قربانی ایں، قربانی روچ ایں اور ہمے پیما قربانی ایں۔ تو چمو است اے بلاہیں روچ، عظیم روچ۔ اشانی فضیلت بارہ خاص حدیث صحیح بخاری تہا موجود ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنے، ما من ایام العمل الصالح فيها احب الى الله من هذه الايام، کہ اے روچانی تہا عمل صالح، نیکیں عمل کنگ، اے درستاں چہ افضل تریں، بہتریں چہ اے دگہ روچانی نسبتا۔ یعنی اے دگہ روچاں عمل صالح تو کنے، ہمے عمل صالح، بلے اے روچا تو عمل صالح، نیکیں عملے کنے، آ اے دگہ روچانی نیکیا چہ باز افضل تریں، باز ثواب تریں، باز شرتریں، باز دوست تریں اللہ رب العالمین کرا۔ قالوا یا رسول اللہ، صحابہ گوشت، اللہ رسول، جہاد، جہاد بلاہیں فضیلت دین اسلام تہا، ہما کہ حق جہاد بی، ہما کہ اللہ واسطہ بی، ہم اللہ توحید، اللہ دین واسطہ بی۔ تو جہاد، اللہ رسول فرمائتے، جہاد ہوں، یک کہ مثلاً مجاہد جہاد کا، اے روچا نہ، دگہ روچاں جہاد کا، اور یک مسلمانے کہ ہستیں آ ہمے روچاں عمل صالح، نیکیں عمل کا۔ اے شرتریں آ صحابی جست کو، اللہ نبی فرمائنت کہ اے روچ عمل چہ آئی جہاد ہنگا شرتریں، چہ آئی جہاد ہم شرتریں۔ ہاں، ہما جہاد شرتر نہیں، ہما یہ کہ مجاہد جند شہید بترو، آئی ثواب ہما شہادت ہے، آ عمل ہے، یک بلاہیں ثوابے گیشتریں۔ بلے وگرنہ عام عمل، عام جہاد، اے روچاں عمل کنگ گیشتر ثوابے۔ عمل صالح، نیکیں عمل کنگ۔ تو نیکیں عمل کجام برات و عزیز؟ نیکیں عمل ہمشہ من گوشتاں، یکے ہمشیں کہ عرفہ روچہ خاصتاً روچگ دار نہم روچہ، اور دومی شیں کہ اللہ ذکر کنگ اے دہیں روچہ سک باز۔ اے نبی صلی اللہ علیہ وسلم حدیث گوشتگن گو، حج و عید روچانی تہا حج ادا کنگ، اے ہر کسا مستطیع نہیں، ہر کس طاقت نداری چیزے، بلے حج اے روچہ ادا کنگ۔ ہمے پیما اے روچان روچگ دارگ، بغیر چہ آ نہمیں روچا آئی خاصیں فضیلت اتکا کہ آ دگہ روچانی واسطہ چشیں فضیلت نیستے۔ بلے عرفہ روچا بغیر اے، یعنی ہشتیں اے کہ روچ کہ استا، روچگ دارگ ہوں اجر ثوابے۔ پرچی کہ روچگ ہما عمل صالح ہیں کہ آ بہترین عمل صالح کہ آئی اجر ثواب اللہ گوشتہ من وت دیاں۔ بے حساب آئی اجر ثواب رسی۔ وقتی کہ روچگ چشیں بلاہیں عملے اور عمل صالحان توکا افضل تریں عملے، ظاہریں اے روچانی تہا گون انگو۔ باقی اے حدیث، بی بی عائشہ حدیث صحیح مسلم تہا کہ نبی صلی اللہ علیہ وسلم دہیں روچاں، اے روچاں روچگ نداشتہ، اے روچاں روچگ نداشتہ۔ تو اشی مقصد علماء، ہنچک بی بی حفصہ دگہ حدیث ہستیں، بی بی حفصہ حدیث آہوں علماء صحیح گوشتہ، نبی صلی اللہ علیہ وسلم اے روچاں روچگ بیتہ۔ کان یصوم تسع ذی الحجہ، نہمیں روچہ، نہا، نہ، تسع ذی الحجہ، ادا چہ مراد یعنی نہیں روچہ روچگ بیتہ یا کہ مراد نہمیں روچہ روچگ بیتہ، دوئیں معنی کاینت۔ تو ادا علماء زرتہ کہ اے روچاں نبی صلی اللہ علیہ وسلم روچگ بیتہ۔ بی بی عائشہ حدیث کہ صحیح مسلم آئیں، و بی بی عائشہ شی روچگ نہ بیتہ، تو ادا چہ مراد چی ایں؟ ادا چہ مراد اے حدیث چہ اے نہ کہ مردم روچگ مبی، پرچی کہ آ حدیث قولی حدیث نبی صلی اللہ علیہ وسلم عبداللہ بن عباس کہ من ونت، عمل صالح اے روچ افضل تے۔ عمل صالح روچگ عمل، مستریں افضل عمل صالح۔ چیا ما اے روچاں چہ در کننے؟ اے حدیث چہ معلوم روچگ دارگی ہیں۔ بلے اے کہ واجہ وت روچگ نہ بیتا، اشی باز احتمال ہستے۔ برے برے واجہ یا عمل صالحی نہ کن، تاکہ مردم مسمجھت کہ فرض ہے، تاکہ آنی سرا فرض مبی۔ ہنچو کہ واجہ تراویح جماعت رمضان نہ کت بازیں شپاں، پرچی کہ تاکہ ہمیں چیز واسطہ۔ تو چم واسطہ چو ہوں بیت کہ نبی صلی اللہ علیہ وسلم ہمیں واسطہ یلہ دا۔ اور اے ہم علماء گوشن کہ بیت کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ، اے مسئلہ بے حال بیتا، بی بی عائشہ بے حال بیتا۔ اور اشی معنی اے ہوں بیت کہ ہنچو کہ بی بی عائشہ حدیث ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم روچگ نداشتا، لم یصم العشر۔ مراد اش کہ دہیں روچاں کامل روچگ نہ بیتا واجہ۔ اشی مراد مقصد ہمش کہ دہیں روچاں واجہ کامل روچگ نہ بیتا، یعنی بعض روچ دپ پچ بیتا، بعض روچ روچگ بیتا۔ تو روچگی نہ بیتا، کجام وقت نہ بیتا؟ ممکن سفر توکا، ممکن بیماری وہدا، اے ہوں بیت کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم روچگ نہ بیتا۔ یعنی احتمالات کاینت۔ تو چمو واسطہ اے حدیث چہ نی اے گرگ نہ بی، اے روچا عمل صالح مستحب نہ، یعنی روچگ دارگ مستحب نہ، نہ، بلکہ ادا اتفاق درست علماء نے کہ ادا اے روچاں روچگ دارگ اے بلاہیں فضیلت، بلاہیں اجر ثواب، اور خاصتاً نہم روچا روچگ دارگ۔ ہمیں پیما قربانی بابت خاصتاً ہر کس قربانی ارادہ کو، آن واسطہ یک دگہ عمل ہستے، آ ہمشی کہ نوک وقتی پر بی وتی ناخنا اور وتی جسم میداں، آہاں میداں متراشاں یا مچناں، جسم میداں درستاں، درستاں، ہرچی کہ میدے ہستیں سرے یا کہ بروت یا کہ ریش و چنیا دگہ ٹیمبا صحیح نہ ایں آہانی سایگ، اور ہمیں پیم وتی بگلانی اور ناپگ چیران میداں۔ یعنی اے وقتی کہ نوک پر بیت، دہاں، اے ہمیں عید نوک پر بیت، عید ماہ ہے، گڑا چمدا چہ ہر کسا قربانی ارادہ، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آ وتی ناخنا مچیت اور میداں مچنت مزیرے۔ تو ادا چہ مراد ہما کہ قربانی ہمائیگے ہما ہے صرف، اور اے دگہ کہ لوگ والا مثلا قربانی آہان نہ کنگا یا پر نیست، آہان واسطہ نہیں۔ اور دومی اشی کہ اے مستحب ہے، اے مستحب ہے، باید مردم اے عملا پابند بہ بی، تاکہ ہنچو کہ حاجی وقتی کہ احرام گورا کناں، آ لہتے چیزاں آہاں ناخن چنگ ممنوع ہیں، خوشبو جنگ ممنوع ہیں، یعنی اے عبادت ہے۔ تو اے ٹیم عبادت ہمشی کہ اے ٹیما ناخن مچین۔ اے اشی چہ بغیر عام ٹیما ناخن چنگ، بعد صفائی بکن، اے سنت ہے۔ میدانی در کنگ سنت ہیں، بغل چیرے، ناپگ چیرے مثلاً۔ تو اے دگہ ٹیما، بلے اے ٹیما سنت افضل و بہتر ہمشی کہ اے ٹیما ہر کس قربانی ارادہ کو، آ اے چیزاں وترا بچارے۔ اے چیزاں وترا بچنے۔ بلے اگر یکیا مثلاً چویں کارے کت، اش سر عمل نہ کو، آئی قربانی روا ہیں۔ بعض مردم سمجھے کہ آئی قربانی خراب بی، قربانی آئی روا ہیں۔ اے چیزیں اعمال ہیں کہ ما ادا اشاں باید بکنے۔ پرچی عمر اے روچ نیاینتے، اے روچ نصیب نہ بکے، بمر نصیب بی نبی مارا ہم۔ بلے اے روچ ہر وقت نیاں دائم، چمو استا انسان اشاں فرصتے بسمجیت۔ اور دومی ہمشیں توبہ بکن، استغفار بکن، دگہ اعمال صالح، دگہ اعمال صالح اشاں چہ بغیر قرآن وانگے، دعا کنگے، وتی فرض ہما کہ اللہ تی سرا فرض کتا، ہمیں فرضاں شری سرا ادا کنگ۔ بعضی مردم ہمیں فرضاں، ہمیں جماعت پشت کپے، بلے اے روچاں کوشش بکن، وتی جماعت پابند بی، وتی نفلی عبادتاں پابند بی، تی قرآن وانگا، دعائیں وانگا، صبح بیگاہ اذکاراں، مردمانی حاجت پورا کنگ، صدقہ و خیرات کنگ، اے درو عملاں، اے درستیں نیکیں عمل اے روچانی تہا سک باز ثوابیں چہ اے دگہ روچانی بدلا۔ چمو استا اے روچا مردم فرصت بسمجھی اور دعا بکن کہ اللہ ہمت بدا، اللہ توفیق بدا، توبہ بکن، استغفار بکن۔ پرچی اے روچاں اے بلاہیں عملا، توبہ و استغفار اے بلاہیں عملا اللہ تعالی دوست با۔ آ بندہ اللہ تعالی دوست بی کہ توبہ کن، استغفار کن، اللہ نیمگا رجوع کن۔ تو اے مات پتانی گوما نیکی کنگ، ہمسایہ گوما نیکی کنگ، وتی بغض و عداوت و کینگا خلاص کنگ، اے بلاہیں نیکی، مردمانی واسطہ آسانی کنگ، وامدارانی واسطہ آسانی کنگ، راہ پچ کنگ، اے درو ہرچی کہ نیکیں اعمالاں، ہمسایگے خیالداری کنگ، وتی چکانی شری سرا ہنی خیالداری کنگ، اور ہمے پیم وتی ناراضگیاں خلاص کنگ، اے درو نیکیں اعمالاں، بلاہیں اعمالاں۔ اللہ تعالی توفیق بدن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔